اے ݙتو بدمعاش ہر ویلے میݙے بھرائیں کوں کٹے نا، اڄ نہ خیر کونی، اڄ ایویں کرساں، ایویں کرساں نا، نہ چولا ہی ہے۔ اڄ ونڄ کے شبلی کوں ݙساں۔ اڄ ونڄ کے شبلی کوں ݙساں۔ ابا۔ ہاں، چیپ تھئی ولا۔ میکوں ݙتو بدمعاش کٹ گھدے۔ اچھا۔ شرم نہیں آندے۔ ڄل تیرا اٹھی کوئی او کرے نا، توں روز ٻاہروں ویندے تیکوں ݙتو بدمعاش کٹ چھڑیندے، ݙیہدے ہیں، ڄل۔ ونڄ تر کرتا ذرا۔ آئی ساکوں کٹے نے، ڄلدے ہیں، پولیس دے ڄلدے ہیں۔ چلو، ہاں، ساکوں کٹے نے۔ کٹے نا۔ السلام علیکم پولیس صاحب۔ وعلیکم السلام۔ استاد جی، شبلی ہوݨی ساکوں کٹے، انہیں تے سخت کارروائی کرو، اٹھو ڄلو۔ اچھا ٹھیک ہے، ڄلو میں انہیں کوں ݙیہداں، تہاکوں کٹے نے، آؤ۔ روز بھولو دے رولے ہن، اللہ کرے پولیس نہ آوے، روز۔ پولیس صاحب کرسی ابا، پولیس کوں آوݨ ݙے۔ رشوت دا زمانہ ہے، پولیس کوں آوݨ ݙے۔ اوئے پہلے میرے پتر کوں، پہلے میرے پتر کوں پہلے۔ چلو بھائی۔ چلو اندر اتھائیں بھائی۔ اندر اتھائیں بھائی۔ اے کوئی تے ٹکوا ݙیو۔ بس اتھائیں بھائی، ونڄ بھائی۔ پولیس صاحب۔ ابو ونڄ پیسے چاتی ودی، میݙے کول کائے نہیں۔ میں تاں پولیس والا رشوت گھنے پئی۔ تیݙے روز رولے ہن۔ تیکوں کہیں آکھے ݙتو بدمعاش نال پنگا گھنے؟ ہاں، ابو، میݙے کول پیسے ہن۔ ونڄ ݙے، ونڄ ݙے پولیس والے۔ السلام علیکم پولیس والا۔ وعلیکم السلام۔ توں کتھاں آ پئی؟ ونڄ جیل تے۔ اے پولیس والا، میں تہاکوں رشوت ݙیساں، میکوں چھوڑو۔ کتنا ہے؟ 20,000۔ اچھا ٹھیک ہے، میں تیکوں چھوڑاں۔ ہݨ ونڄوں استاد، ݙیکھوں بھرا، کوئی پولیس والا کوں کٹی پئے یا کیا کیتی پئے، رشوت دا زمانہ ہے، رشوت تاں نہیں۔ آؤ۔ کھڑو، کھڑو، کھڑو۔ اے ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨ تیکوں چھوڑیندے پئے، توں بدمعاشی نہ چلسی تہاݙا۔ ٹھیک ہے، آپ بھیڑ سن پہلے۔ اچھا ٹھیک ہے، ہݨ ٹھیک ہے، ہݨ ونڄ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ونڄ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سارے قیدی نے کیا کیتی ماری؟ او ڳئے چھٹ کے۔ کہاں بھڄ ڳئے؟ اے راشن دے پیسے۔ اتنا اپݨے۔ ہاں، رشوت گھنسو یار، تے بس ہݨ۔ رشوت کیوں گھنے؟ اے تے پیسے کون؟ نہ، نہ، راشن دے پیسے کنے۔ پیچھے ہاں۔ یار، اڳوں تے رشوت نہ گھنسو، ساکوں توبہ ہے۔ جیڑھے ویلے اساں پولیس والے رشوت گھدے، اساں پکڑی ویسوں عوام کوں۔ ٹھیک، ہݨ نشے اساں انہاں کوں گولی بھی مار سڳدے ہیں۔ اچھا، ٹھیک ہے، بس۔ اچھا۔ ہتھ ویسے تیرے تے یقین کیتے۔ اچھا، توبہ ہے، ساکوں توبہ ہے رشوت تے، بس۔ علیکم بھائیو، بہنو، اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳے تو کمنٹ، شیئر کرو، لائک کرو، فالو کرو۔ اگر گندی لڳے کمنٹ نہ کرو۔